ассалому алайкум падарон, модарон, бародарон ва хоҳарони азиз, хуш омадед ба канали Ҳамнаво. Бо шумо ҳастам Али Акбар. Як рӯзи барфӣ дар шаҳри Душанбе. Хостум имрӯз шаҳри Душанберо ба ин рӯзи сафедаш барои ҳамаи шумо нишон будам. ҳамаи кора мегардем, неки пешаки дастгирӣ кунен, лайк кунен, комментария кунен ки шумо дар кудо қарор доред, барф чанд қадардагӣ аст. باور کنن برف و درجه اولی زده ایستن. انا برف انا زمستون دوستان عزیز، پگه یکمی مارت برف در تاجیکستان، نه زمستان در خلون آمد. برفی یکمی مرد هم بگه میشوه. برفی یکمی مرد هم بگه میشوه برای که 29 همه چیزلا اینه 29 فوریه پگه یکمی مرد روزی اولی بهار. فی مرکز پیشی بابای اسماعیلی سامانی. بای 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 بای. برفی امروز 3 روزه روی هم برف برده است. در حقیقت برفی زیبا. وای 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 وای، یعنی خشونت. بازاری دهقان بازار. برف مایده زده است. چهار 5 روز باور کن میگفتی که بهار اومده، با درجه گرم بود. حتی بودیم راه میریم آدمایی بودن که فوتبالکا قط میگشتن در ماه فوریه. لایک همون دائم باره گم میزنیم با لایک کامنتر یکنه که هوایش مو چخینه، هوایش مو گرمه خنه که با صحبت کم میگیریم. دیگر سمت های تاجیکستان ویدیو شپارت افتیم، ترمفرایی هم بودن. خلاصه گفت که خداوند یاردمشون کنه. بعدا در شنبه به حد برفی بسیار زده است. موضوع همش با کوچه شهر شنبه هم اینجور هم اصلا نشانتون میتونم. در حقیقت یک هوایی کرد که کدام یمی تراتور را میدونه بنویسه. این امجا کجای در کامنتاریا بنویسین. نه جالکای دانش دسته. اخون دال شب بنویسین کجای امجا. نامی کانالی ما. او خانه میفهمیم نه که دهقانا در بسیار چیزی فایده‌ناک مثلا برف بارون. اما میشیدن میگفتن که کی برف میبرده باشه، کی بارون میبرده باشه. خدا را شکر که انا این تاجیکستان اینه درخت‌ها را دیدیم پالما. ولی هم شبه نشانتون میتونم. خلاصه گفت که خدا را شکر برف خوشروزه است. ایس پس ویدیو در یوتیوب در همنوا بسیار میبروید. در غریبی باشین فتونه احتیاط کنید در خنکی ها کنید. و در خنکی تاجیکستان که به توقعاتی کشتیستیم و فرین تون بخدا و فرین نمی غریبه های درست تماشا میکنیم.